ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ورب زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ قال اللہ تبارک وتعالی: کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل، یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل،
یہ راستہ ہے آنے جانے کا، ذرا سوچ سنبھل کے چل۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک دے اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل یاد رکھنا، مرکز ام القرآ والیو، ہر ایک نے مرنا ضرور ہے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، دی ذات واسطے خاص جو ساری کائنات دا پروردگار ہے، مشکل کشا حاجت روا اولاداں عزتاں دین والا ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم، تواڈے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ ہجے بھی کئی چوکا چورستیاں دے اندر دکاناں تے کاروبار کردے ہوئے نظر آ رہے نے، تسی اللہ پاک دی رحمت ہے جس بادشاہ نے سب کچھ چھڑا کے اپنے گھر اندر بھیجے ہے۔ اللہ دی مرضی تو بغیر ایک پتہ بھی نہیں ہل سکدا، پھر انسان کیویں ہل سکدا ہے؟ یہ اللہ دی توفیق ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا ایتھے بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے، آکھو آمین۔ ہر بندہ اپنی زندگی دے اندر اتنا مگن ہو گیا ہے، انہوں جمعہ دا ٹائم، نمازاں دا ٹائم بھی نہیں ملدا، یہ بد قسمتی ہے، بد نصیبی ہے۔ اللہ پاک جنہوں چاہے اے اٹاں بنان والا، جڑی پٹھے تو اٹ نکل دیئے، وہ اٹ واش روم دے اندر بھی استعمال ہوندی ہے، سیلمے تے بھی استعمال ہوندی ہے، ٹھٹھرا اندر بھی استعمال ہوندی ہے، جوے کھانیاں تے بھی استعمال ہوندی ہے۔ اٹ او ہوئی ہے لیکن ایسی بھی ہوندی ہے جڑی مساجد دے اندر استعمال ہوندی ہے۔ اللہ جنوں چاہے جتھے رکھے، اے بادشاہ دی مرضی ہے۔ اللہ نے کئیاں نو بازار اندر رکھیا ہے، کئیاں نو دکان اندر رکھیا ہے، کئیاں نو بستر اندر رکھیا ہے۔ تسی خوش نصیب ہو، اللہ نے سارے کام چھڑا کے مسجد اندر بھیجے۔ اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ حضرات، قرآن پاک اندر اللہ پاک نے جتنے نبیوں دا ذکر فرمایا ہے نا، جتنے بھی موضوع بیان فرمائے نے، اپنی توحید دا موضوع، نبی دی رسالت دا موضوع، صحابہ دی عظمت، اور انہاں ساریاں چو جڑا بھر کے اور اہم پیغام اللہ پاک نے دیتا ہے، فرمایا تیری زندگی اور موت بھی میں رب دے ہاتھ دے اندر ہے۔ میں جنوں چاہواں زندگی دیاں، میں اللہ جنوں چاہواں بچپن اندر ہی دنیا تو لے جاواں، جوانی اندر، بڑھاپے اندر، اے میرے بادشاہ دا حکم ہے۔ قل الروح من امر ربہ، اے جڑی روح ساڈے اندر ہے، اے اللہ دا حکم ہے۔
और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सौन लग्या ये दुआ पढ़दा ना बिस्मिल्लाहि अमूतु व अहया, फरमाया बंदा सो जाता है इहदी जड़ी रूह है ना रूह ये निकल जाती है अल्लाह दे हुक्म दे नाल। इस दुआ दा इहो तर्जमा है जो बंदा जिन्हों अल्लाह चाहे सुतियां उठा देवे ना चाहे तो बंदा खत्म है ओदी अख कबर दे अंधेरे अंदर खोल दिए। फरमाया बिस्मिल्लाहि अल्लाह तेरे नाम तो शुरू, अमूतु मौत दा मालिक तू है, व अहया जिंदगी दा मालिक भी तू है। दुआ करया करो अल्लाह मौत हर इंसान ते होनी है, एदा इख्तलाफ ना कोई गैर मजहब बंदा करदा ना मुसलमान करदा। वो आंदे ने हज़रत जी हज़ारा इख्तलाफ ने दुनिया अंदर, लेकिन मौत के मामले दे अंदर किसी का इख्तलाफ नहीं जे। मैं अक्सर ये बात सुनाना, एक नौजवान मौत का वक़्त करीब है, डॉक्टर ने हकीमा ने तबीबा ने आलमे दीना ने दम करने वाले ने सारे जवाब दे दिता है कि तेरी मुलाकात मौत नाल अन करीब हो के रहनी है। रात का वेला इन्हें दरवाज़ा बंद किया, अपनी जवानी वाल वेंदा, अपने हुसन वाल वेंदा, अपनी मालो दौलत वाल वेंदा, अपने लिबास नूं वेंदा, अपने चेहरे नूं वेंदा, नाले रो रहा है कि ऐ मेरी जवानी, ऐ मेरा हुसन, ऐ मेरा चेहरा, ऐ मेरा जिस्म चंद दिनों तो बाद मिट्टी नाल मिट्टी हो जाएगा। इस ज़हन दे अंदर गल लिया के इस गल ने इन्हूं परेशान कर दिता। ये सारियां गल्लां एक साइड ते एक होर तकलीफ अंदर मुबतला हो गया कि जड़ी मेरी माँ है ना ओदा और बेटा भी कोई नहीं, ओदी बेटी भी कोई नहीं, मैं अपनी माँ दा कल्ला ही बेटा हाँ। मेरी माँ ते तहज्जुदां अंदर रो के आंदी सी, अल्लाह मैनू बेटा दे, अल्लाह तेरे तो बाद मेरे बुढ़ापे का सहारा बन जाएगा, अल्लाह बेटा दे मेरा ख्याल रखने वाला बन जाएगा, अल्लाह बेटा दे मैं ओदा निकाह करांगी, सारा इलाका वेखेगा। दिल अंदर ही रह जांदियां ने, आशा उम्मीदां इंसान दियां टुट जांदियां ने जदों मौत वाला फरिश्ता घर दे अंदर आ जांदा। दिन चढ़िया, हजे थोड़ा जा दिन चढ़िया, इन्हें अपनी वालदा नूं मुसल्ले तो उठाया, कह लगा माँ एक मेरी वसीयत याद रखिया दे, जल्दी करो मेरे को टाइम बड़ा थोड़ा है। माँ सामने बैठ गई, घबरा गई कि मेरा पुत्र परेशान है। कह लगा माँ अगर मैं मर गया, ये माँ का दिल अल्लाह पाक ने नरम बनाया। माँ ने मुँह ते हथ रख लिया, पुत्रा मेरी जिंदगी भी रब तेनों ला देवे, ये मुहब्बत होंदी है, माँ बाप का प्यार होंदा है। फरमाया माँ ये वक़्त अटल हर इंसान ते आके रहना, मेरी वसीयत है मेरे मरण तो बाद उदों तक मेरा जनाजा ना उठाया जे जदों तक मेरी वसीयत पूरी ना होवे। फरमाया मेरा पुत्र की वसीयत है? आखिया थोड़ा जिहा खाना सालन ते रोटियां उस घर दे अंदर जाके देनियां ने जिन्हां दा कदी कोई फोत ना होया होवे। ए वसीयत की थी ते मेरे बादशाह दा फैसला आया, कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत। रो निकल गई, चार पाई ते लेट गया जवान, पहना पाई और सारे जीजो वकारब सामने खड़े ने। माँ चार पाई नो फड़ के आंसू बहा रही है, हाय मेरा पुत्र टुर गया, मेरी कमर टुट गई, हाय मेरा बेटा टुर गया। बाप पिया रोंदा है और मैं वेखिया मंदर, बाप सज्जे बैठ जांदा, माँ खब्बे बैठ जांदी है, पैरों वाली साइड ते वीर खड़े ने। वो अपनी मुहब्बत नाल साडा बाह टुट गई है, बाप कहंदा मेरी कमर टुट गई है, माँ रो रही है, बीवी एक साइड ते रोंदी है। ये नौजवान दी मां नू ख्याल आया, मेरे पुत्र दी वसीयत, जल्दी नाल खाना बनाया, हमसायां दा दरवाजा खड़काया ते आवाज़ दे के आंदी है, कदी तुहाडा कोई फौत ते नहीं होया? अंदरों छोटे छोटे यतीम बच्चियां दियां आवाज़ां, अम्मा साडा बाप सानू जुदाइयां दे के टुर गया है। ओए केड़ा
کر ایسا ہے جدے اندر اے دکھ نہیں ویکھیا، جنہاں نے اپنے پیارے آمدے جنازے اٹھا کے قبرستان دی زینت نہیں بنائے۔ ماں رو رہی ہے، دل ٹوٹیا، اگلے گھر دا دروازہ تہاڈا کوئی فوت تے نہیں ہویا؟ انہاں کہا ساڈی اماں ٹر گئی۔ تیسرا دروازہ ساڈے بھائی ٹر گئے، ساڈیاں بہناں ٹر گئیاں۔ ایک کسے عالم دین دے کول آئی، آ کے آمدی حضرت میرا دل ٹوٹیا ہے، میرا جوان بیٹا فوت ہو گیا ہے، موت دی کشمکش اندر اے وصیت کر گیا ہے۔ تے عالم دین نے ایک گل بڑی پیاری سمجھائی، آکھیا ماں تیرا بیٹا کلا سی، تینوں جامدیاں اے سمجھا گیا اماں میں کوئی نواں فوت نہیں ہون لگا۔ اس دنیا تے کوئی کر ایسا نہیں جنہ اپنے پیارے آمدے جنازے نو کندیاں دے کے تے قبرستان دی زینت نہیں بنایا۔ اے تسی جنہیں بیٹھے ہو سمندری دے قبرستانہ دے اندر تواڈے وڈیاں دیاں قبراں موجود نے، تواڈے وڈے جڑے تواڈے نال پیار کر دے رہے نے۔ حضرات اے او صدمہ ہے جڑا ہر انسان نو مننا پیندا ہے، اللہ دا حکم مننا پیندا ہے۔ اللہ پاک نے قرآن اندر انہاں باباں دا ذکر فرمایا ہے۔ نوجوانوں اے جڑا جمعے دا ٹائم ہوندا ہے اے مختصر ٹائم ہوندا ہے، تربیتی نشست ہوندی ہے۔ میں رب دا واسطہ دے کے کہاں گا بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا۔ اج دے خطبے نو اپنے دل دیاں تختیاں تے لکھیا رے، اسی کس چیز دا انتظار کر رہے ہیں؟ اے سیلاب آیا انہاں علاقیاں دے اندر، خیبر پختونخوا تے اور ہور علاقیاں اندر بڑے بڑے نوجوان سیلاباں دے اندر ہی فوت ہو گئے، سیلاباں دے اندر ہی رڑ گئے۔ لوگوں دعا کریا کرو اللہ موت آئے اسلام دی حالت اندر، اللہ روڑ کے مر جان والی موت تو محفوظ رکھے، اللہ حادثے والی موت تو سانو بچائے۔ اے رب دا قرآن سننا درا میرا دل کردہ ہے اج میں قرآن پڑھا تے قرآن دا ترجمہ ہی ہوئے محبت نال۔ اے چند آیات آمینہ دے لال علیہ السلام دے سینے تے اللہ نے نازل فرمائیاں نے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ اللہ دے قرآن دا پہلا مقام سنیا نے، اے سورت آل عمران محبت نال سنیا نے۔ فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر انسان نے اے موت دا ذائقہ چکھ کے رہنا میں۔ کوئی امیر تے موت آنی ہے، کوئی غریب تے موت آنی ہے، کوئی ادنا میں تے موت آنی ہے، کوئی اعلیٰ میں تے موت دا پیغام آنا میں۔ آگے اللہ فرمان دینے وَإِنَّمَا تُوَفَّوْنَ اجورکم یوم القیامت، فرمایا قیامت والے دن اوے پورا پورا بدلہ دیتا جائے گا۔ اوے جڑے عمال دنیا تے کردہ رہے میں او دا صلہ دیتا جائے گا قیامت والے دن۔ او دے صلے دے اندر کئی لوگاں دے حق اندر اے فیصلہ ہو جائے گا، اے فیصلہ فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا کئی بد نصیب ایسے ہونگے جنہاں نو اللہ انہاں دے اعمالاں دی وجہ تو، انہاں دے گناہاں دی وجہ تو، انہاں دیاں زیادتیاں دی وجہ تو اللہ انہاں نو جہنم دا بالن بنا دے گا۔ میرے ابیرا ہر بندہ جان داوے میرے موبائل اندر کیے، ہر بندہ جان داوے میرے دل اندر کیے، ہر بندہ جان داوے
وے میریاں راتاں کیویں دیاں، ہر بندہ جاندا وے میریاں تنہائیاں کیویں دیاں، ہر بندہ جاندا وے میرے دن کیویں دے گزردے نے۔ میرے ابیرا اے مسلمانوں، فیصلہ تواڈے ضمیر دا اے۔ فرمایا جڑا بندہ اصل حقیقت دے اندر اے ترجمہ سورت آل عمران، فرمایا کامیاب کون ہے؟ فرمایا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا جڑا جہنم تو بچ جائے گا، اللہ دی جنت دے اندر داخل ہوئے گا، اوہی حقیقت دے اندر کامیاب ہے۔ فرمایا او جڑا بندہ کامیاب ہویا وے، اگے اللہ پاک نے اے پوری دنیا دی حقیقت نو بیان کر دیتا وے۔ اے دنیا نال پیار پان والے آؤ، اے دنیا نال محبت پان والے آؤ، اے سنیا دی دنیا دے بارے آج کہندا حضرت جی او تلک والا، اے فلاں تلک والا، اے فلاں جان دیندا میرے تو۔ رب دا قرآن سچا وے، آمین دے لال دا فرمان سچا وے۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا اے دنیا جیڑی اے دھوکھے دا سامان ہے، اے دنیا دے اندر دھوکھا ہی دھوکھا وے۔ اے دنیا نہیں بندی بندے دی، پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے، اے اڈا فانی دنیا دا۔ میرے ابیرا اے دوسرا مقام سنیا جے، رب دا قرآن کہہ رہا وے، فرمایا وَمَا تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت ان اللہ علیم خبیر۔ میرے ابیرا فرمایا مکمل آیت رب دے قرآن دا ترجمہ سنیا نے، فرمایا ان اللہ عندہ علم الساعة وینزل الغیث ویعلم ما فی الارحام۔ فرمایا 6 چیزاں ایسیاں نے جنہاں دا علم کوئی بھی نہیں رکھ دا، ترجمہ نہ ہوئے اللہ والے دا ذمہ دار رب دا قرآن سنیا جے۔ فرمایا 6 چیزاں ایسیاں نے جدا علم صرف رب دے کولے۔ پہلی چیز فرمایا ان اللہ عندہ علم الساعة، فرمایا اللہ جاندا وے قیامت کدوں آوے گی۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، فرمایا اللہ ہی جاندا وے آسمانہ تو بارش کدوں برسے گی۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، تیسری گل اللہ جانن والا ہے کہ ماں دے پیٹ اندر کیے۔ اور چوتھی گل فرمایا وَمَا تَدْرِي نَفْسٌ مَا تَكْسِبُ غَدًا، فرمایا میرا اللہ ہی جاندا وے۔ میرے ابیرا محبت نال سنیا دے دارا اللہ دے قرآن دا ترجمہ سنیا دے، فرمایا میرا بادشاہ اللہ ہی جاندا وے کہ موت کس جگہ تے آوے گی۔ میرے ابیرا اللہ جاندا وے تکسب غدا کل کی ہون والا وے۔ تے جڑی 6ویں گل فرمایا رب دا قرآن، فرمایا نفس بأي أرض تموت، اللہ ہی جاندا وے کہ کس بندے نے کس جگہ تے موت آنی ہے، کس بندے نو کیڑی جگہ تے موت آئے گی۔ اے نوجوانوں جتھے موت دا وقت لکھ دیتا گیا 1 منٹ دا بھی مولت نہیں جے ملنی، جتھے رب نے لکھیا وے اوتھے موت دا پیغام آ کے ہی رہنا میں۔ اے لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ
کوئی جتھے بھی دنیا دے اندر ہوئے گا رب والو موت دا پیغام آ کے رہنا میں اے تیسرا قرآن دی سورت سنیا جے کائنات دے بادشاہ فرمان دینے فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ فرمایا جتھے وقت انسان دا لکھ دیتا گیا وے اس جگہ تے ہی موت دا پیغام آئے گا اور میں نو یاد آئے وقت دے اللہ دے نبی نے اور جناب دا نام حضرت سلیمان پیغمبر ایک جگہ تے بیٹھے ہوئے نے اللہ پاک نے ہوا نو تابع کر دیتا وے اللہ تعالیٰ نے جنات نو تابع کر دیتا وے انام دے قریب ایک نوجوان بیٹھا وے تے حضرت سلیمان دے کول بیٹھا وے اچانک ایک کمنا شروع ہو گیا وے اے دے جسم دے اوپر لرزہ تاری شروع ہو گیا وے میرے ابیرہ کہنا نبی سلیمان جی جلدی نال ہوا نو حکم دیو نا ہوا میں نو اٹھاوے تے اٹھا کے کسے کھلی جگہ تے جنگل اندر چھڑ دے وے میرے ابیرہ جدو بندے نو اللہ دے نبی نے حکم دیتا وے انو اٹھایا تے جنگل دے اندر سٹھ دیتا وے اور ملک الموت نال ملاقات ہوئی ہے نا حضرت سلیمان فرمان دینے اے بندہ جلدی نال اس جگہ تے کیوں گیا فرمایا اللہ دے نبی دی اے دی موت دا وقت اس جگہ تے لکھیا ہویا سی اگر چل کے جاندہ ادو تک پہنچ نہ سکدا اے رب دا فیصلہ اٹل ہون والا سی فرمایا لا یستاخرون فرمایا اے دے اندر دیر نہیں کیتی جاندی ساعت سا کڑی نو کیا جاندہ فرمایا جتھے وقت لکھ دیتا گیا ہے موت دا پیغام اتھے آ کے رہنا میں اے نوجوانوں موت اے نہیں جے ویندی کہ حجے سفر دے اندر موت اے نہیں جے ویندی کہ اے دے حجے چھوٹے چھوٹے بچے نے یتیم ہو جانگے موت اے نہیں جے ویندی میرے ابیرہ کے بندہ ملکوں باہر آیا وے جتھے رب دا فیصلہ اٹل ہو جائے گا موت دا پیغام آ جانا وے اسے واسطے میں ایک دعوت فکر دینا چاہنا میرے ابیرہ رب دیاں نا فرمانیاں اندر زندگی گزارن والے آؤ اے درد دل تے اپنے دل تے اے لکھے آجے گلاں اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانوں اے موت نے نہ چھوڑیا جیتے ہوتے دل آیا اوہو پھول توڑیا جیتے ہوتے دل آیا اوہو پھول توڑیا ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اے جڑا اگلا جملہ سنیا جے محبت والا اے جملہ سن کے اگر تیرے دل دی دنیا نہ بدلی تے فائدہ کوئی نہیں اے جملہ سن کے جے تو گناہ مانو نہ چھڑیا فائدہ کوئی نہیں اے جڑا اگلا جملہ بڑا پیارا سن کے تو غلط یارام دا پیچھا نہ چھڑیا فائدہ کوئی نہیں اے سنیا دے بڑی پیاری گل کر دے اللہ والا اے
بہاراں دیاں ٹہنیاں تے اے پھلاں نے نیامنا ہس دیاں محفلاں نے اوے تینوں بھول جامنا آ جاندا میرا یار مینوں نہیں بھول سکدا میرا یار میرے تو جان دیندا وے میرا یار تے میرے نال محبت کردا وے 4 دن محفلاں اندر تیرا ذکر ہونا تے انہاں نے مٹھیاں پا کے دوبارہ تیری قبر تے دعا کرن واسطے بھی نہیں آنا انہاں دوبارہ تیرا تیرا قبر تے تیری آ کے دعا بھی نہیں کرنے جنہ یاراں تے بیلیاں تے مان کرنا میں بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی جدو جاسی جان اکیلی کسے تیرے بیلی نے تیرے نال قبر اندر نہیں ہو جانا جنہ بیلیاں دے پیچھے لگ کے شراب پینا جنہ بیلیاں پیچھے لگ کے غیر محرم عورتاں دیاں فوٹوਆਂ تکنا جنہ یاراں پیچھے لگ کے میں خانے تے مجریاں دیاں محفلاں دے اندر جانا جنہ یاراں بیلیاں اللہ دی قسم میں ہر جمعے ایک گل دہرا نہیں سکدا میرا مقصد اے نہیں کہ لوگاں نو تقریر دا مزہ آوے میں ہاتھ بن کے نوجواناں دے اگے میں درخواست کرنا تانوں رب دا واسطہ زندگی کم ہوندی جا رہی ہے اے زندگی مکدی جا رہی ہے روز مسجد دے سپیکر اندر اعلان ہوندا رہے اے فلاں دا بیٹا ٹر گیا اے فلاں دنیا تو چلا گیا اللہ دی قسم میں باوضو منبر تے کھڑا ایک دن تیرا تے میرا اعلان انہاں مسجداں دے سپیکراں دے اندر گونج جانا ہی پھر مولت نہیں ملنی اے موقع رب نو منام دا سنیاں دے یاراں بیلیاں دیاں گلاں اے بہاراں دیاں ٹہنیاں تے پھلاں نے نیامنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جامنا ایک دن ہونا تمہیں ایک دن ہونا میں مٹی دا نشان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے ہمیشہ دی زندگی نہیں جتھے رب نے چاہیا جتھے موت آنی ہوئی اس وقت نو کوئی دنیا دا پیر ٹال سکدا نہیں ٹال سکدا وہ لوگو اسا کدوں سمجھنا میں اسی کیڑے زلزلے دا انتظار کر رہے ہیں کیڑے طوفاناں دا انتظار کر رہے ہیں چند دن پہلے جڑے سیلاب اندر لوگ فوت ہوئے نے انہاں نو کی پتہ سی کہ چند دن ساڈی زندگی دے نے کفن بھی نصیب نہ ہویا وہ لوگو اے حقیقت انسان دی کادا مان کادا غرور ہے کادا تکبر ساڈا تکبر بندا بھی نہیں جے وہ لوگو اسی ایک نطفے چو پیدا ہوئے ہیں اے جڑا جسم ہے اے مٹی ہے مٹی نال مٹی ہو جانا غرور والیاں گلاں تکبر والیاں گلاں سانو پھب دیاں نہیں اے سننا رب دا قرآن اس بات دا ذکر کر رہا ہے اور اللہ پاک نے ساڈی نصیحت واسطے نبی پاک علیہ السلام دے سینے تے قرآن نازل فرمایا عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا اللہ پاک دے قرآن دا فیصلہ رب فرمان دینے فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر انسان نے موت دا ذائقہ چکھ کے رہنا کوئی بڑا بھی تے موت دا پیغام اللہ دا فیصلہ وے
کوئی بادشاہ وے تے موت دا پیغام آ کے رہنا میں میرے ابیرا توجہ کرنا درا حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ایسا ہی مسلم تے نسائی دی حدیث فرمایا ان عائشہ رضی اللہ تعالی عنہ انہا قالت فرما دیا نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے فرما دیا نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلما کان لیلتہما فرمایا لیلتہما من رسول اللہ صلی اللہ علیہ وسلم یخرج من اللیل یخرج من آخر اللیل الی البقیع فرمایا آمین دلال جدو میرے گھر دے اندر باڑی ہوندی نا جدو ساریاں بیویاں دے کولو ہو کے میرے گھر دے اندر آمین دلال آوندے نے تے جدو رات پہ جام دیے اور جدو رات دا بیلا ہو جاندا وے سیدہ فرماندیاں نے یخرج من آخر اللیل الی البقیع فرمایا آمین دلال رات نو قبرستان بقیع دے قبرستان اندر ٹر جاندے اور جدو نبی پاک قبرستان اندر جاندے تے سیدہ فرماندیاں نے او کہندے فایا کولو السلام علیکم دار قوم مؤمنین میرے ابیرا سیدہ فرماندیاں نے فرمایا آپ انام دے لال انہوں سلام کر دے میرے ابیرا تے فرماندے جڑا وعدہ اللہ نے کیتا سی او پورا ہو گیا وے اور تسی قبر اندر ٹر گئے ہو اساں میں تواڈے پیچھے آ کے رہنا میں میرے ابیرا اے قبرام دے ٹیر اچھیڑے نے اے دے تھلے بش دے کیڑے نے کچھ تیرے تھے کچھ میرے نے اے ہار ویلے ہنیرائے میرے ابیرا توجہ کرنا درا اے دنیا تے مان کرنا والیا اللہ پاک دیا نافرمانیاں کرنا والیا اور جڑا بندہ موت نو یاد رکھ داوے اور رب دی نافرمانی نہیں جے کر دا اور جڑا بندہ اللہ آخری وقت نو یاد رکھ داوے او اللہ پاک دیاں گستاخیاں نہیں جے کر دا اللہ پاک دیاں فرما برداریاں کر دارے اور جڑا بندہ موت نو یاد رکھ داوے اور نوجوانوں او بندہ کدے بھی اللہ پاک دیاں بغاوتاں نہیں جے کر دا میرے ابیرا اس واسطے میں لوگوں کئی نام حضرات توجہ کرنا ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے ان ویران راستوں میں قبرستان تھے اور قبر پر پڑی ہڈیوں کے یہ بیان تھے اے انسان ذرا سوچ کے چل کبھی ہم بھی انسان تھے میرے ابیرا اللہ والا بڑی پیاری گل کر گیا وے اے سنیا دے محبت دے نال گلاں آندا وقت دا بیلی ہر کوئی بندا تے شالا وقت نہ کھاوے ڈولے اے وقت دا بیلی ہر کوئی بندا تے شالا وقت نہ کھاوے ڈولے او سجن بن دے دشمن جام دے او سجن بن دشمن جام دے او جدوں وقت نو پیندے رولے او سجن کھلوم دے کولے غلام فریدا صدا وقت نہیں رہم دے کدی ماشے تے کدی تولے میرے ابیرا صدا وقت ایک جیسا نہیں دے رہندا اوکھا ویلا آوے تے سارے ہی ساتھ چھڑ دین دینے میرے ابیرا توجہ کرنا درا میرے پیغمبر دا ایک غلام ہے میرے ابیرا توجہ میں آخر تے ایک گالو سنانا اللہ دے ایک نبی نے اور جنہ دا نام موسیٰ کلیم اللہ وے میرے ابیرا حضرت موسیٰ علیہ السلام بخاری شریف دی شرح دے اندر لکھے امام البانی امام بخاری نے انہوں صحیح آکھے آوے حضرت موسیٰ نبی کھڑے نے اللہ واللو
موت والا فرشتہ آ گیا انسانی شکل دے اندر آیا وے آ کے آمدہ موسیٰ نبی اللہ نال ملاقات دا وقت آ گیا جے اللہ پاک نال ملاقات دا وقت آ گیا وے تہاڈی موت دا وقت قریب آ گیا وے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے فرمایا جا ٹر جا میں موت نو پسند ہی نہیں کردا میرے ابیرا سنیا جدھر آؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام نے نا انہوں تھپر مارے آوے اے جڑا ملک الموت واپس ٹر گیا آوے آمدہ اللہ سونیا تیرا نبی موسیٰ جیڑا او تے موت نو پسندی نہیں کردہ میرے ابیرات حضرت موسیٰ علیہ السلام نو اللہ دا حکم فرمایا ملک الموت جا کے کہہ دے ایک بچھرا لے لو او دیتے ہاتھ رکھو جننے وال تھلے آؤنگے میں اللہ اونی زندگی دے مانگا حضرت موسیٰ فرمان دینے اور جننے وال آؤنگے اونی زندگی ہوئے گی آخر دے اندر کی ہوئے گا فرمایا موسیٰ آخر تے بھی موت دا پیغام آکے رہنا میں اے جڑا ملک الموت ہے نا ایک دن آونا اے لوکاں دیاں روماں کڈن والا فرمایا اے دیتے بھی موت دا پیغام آکے رہنا حضرت موسیٰ فرمان دینے میری اب دو تین گلہ نے اے منو موت آونی ہے میں قبر اپنے ہاتھام دنال کڈنا چاہنا ماں اے فلسطین دا علاقہ ہوئے تے بیت المقدس میرے سامنے ہوئے اے چاند دن گزرے نے اے موسیٰ قبرستان دے اندر جا رہے نے ویکھیا نوجوان قبران کٹ دے ہوئے نظر آ رہے نے حضرت موسیٰ فرمان دینے میں کڈنا ماں اے کٹ دیاں پوچھ دینے بندے دا سائد کیے اور ناکھیا توڑے برگائی شاید حضرت موسیٰ اندر لیٹ جان دینے تے ملک الموت آیا وے آکے آمدہ نبی موسیٰ اللہ دا وقت پورا ہو گیا دے حضرت موسیٰ علیہ السلام لوگو اے جڑی موت ہے نا اے دنیا دیاں لذتاں ختم کر دین دیجے میرے آقا علیہ السلام فرمان دینے اے نبی پاک دی حدیث سنیا نے آنا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثروا ذکر حازم اللذات یعنی الموت فرمایا موت نو یاد رکھیا کرو تواڈے دلوں اندر دنیا دیاں لذتاں ختم ہو جان گیاں حضرت موسیٰ جسم کم گیا وے تے فرمان دینے میریاں گلاں آکھیا بیت المقدس سامنے آ گیا وے اے فلسطین دا علاقہ وے تے قبر بھی اپنے ہتھاں دے نال کڈ لئی دے کل نفس ذائقۃ الموت اے موت دیاں تکلیفاں اے موت دیاں سختیاں اے موت والا پیغام تواڈے تے آ گیا وے اے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے اے بڑے بڑے انبیاء آئے نے اے موت دا پیغام نہ تھے بھی آیا وے میرے ابیرہ میں گل مکھ دی مکاما رب دا قرآن کہہ رہا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر انسان تے جاندار تے موت دا پیغام آ کے رہنا میں میرے پیغمبر علیہ السلام دا ایک غلام ہے اور لوگوں اے بڑیاں موتاں سنوں دس دیاں نے میرے آقا فرمایا کر دے سن میرے صحابہ انہاں قبرستان نام دے چکر لایا کرو نا اور ویکھیا کرو تاکہ تانوں اپنی موت یاد روے اور نوجوانوں اور موت دیاں بڑیاں تکلیفاں نے آمدہ حضرت جی اے جہان مٹھا اگلا کس ڈٹھا ویکھی جائے گی موت جدوں آئے گی اے نانا نوجوانا انج دیاں گلاں نہ کریا کرنا اے جڑا موت دا پیغام ہے اے تے آمینہ دلال محمد تے بھی آیا وے صلی اللہ
अलैहि वसल्लम आ मेरे अबीरा किस गल दा तो बंदे मान करने तेरे नाल दे बेबहा टुर गए हाथ पैर मारे कईयां जिंदगी लई ते कई जोर ला ला टुर गए ऐस मौत किसे नो ना छोड़े आए गद्दा टुर गए बादशाह टुर गए और यारो कुरान पे आओ दस दाए अंबिया टुर गए मुस्तफा टुर गए सल्लल्लाहु अलैहि वसल्लम और रब दा कुरान एक होर मुकाम मेरे सामने आया सुने आंदे मालिके कायनात ने इथे बड़ा प्यारा अंदाज बयान फरमाया और सिर्फ सानू समझान वास्ते खालके कायनात फरमांदे ने और जदों तक इंसान दी जिंदगी है उदों तक मैं इहदे गुनाहां नू माफ कर देवांगा फरमाया बलौ तरा इज़ ज़ालिमून फी गमरतिल मौत फरमाया दुआ करया करो अल्लाह सानू मौत दियां सख्तियां तो बचा लवे और नौजवानों मेरे पैगंबर अली सलातो व सलाम फरमांदे ने फरमाया जदों आखिरी वेला सैयदा अम्मी ऐशा फरमांदियां ने आमीना दे लाल फरमांदे ने मैनू मौत दियां बड़ियां तकलीफां हो रही ने और नौजवानों पूरी दुनिया दा सरदार जिदे सिर ते अल्लाह ने खत्म नबुव्वत दी पग रखी हुई है मेरे आका फरमांदे ने सैयदा फातिमा भी खड़ियां ने सैयदा अम्मी ऐशा दी गोद अंदर मेरे मुस्तफा ने अपना सर मुबारक रखे आका फरमांदे ने ए ओ पैगंबर और जिन्हें पूरी जिंदगी अंदर एक भी गुनाह नहीं जे कीता और 63 साल मेरी जिंदगी मेरे पैगंबर दी जिंदगी भी पाके मेरे आका दा बचपन भी पाके मेरे आका दा लड़कपन भी पाके मेरे आका दियां जवानियां भी पाक ने मेरे पैगंबर अलैहि सलातो व सलाम सैयदा अम्मी ऐशा नू फरमांदे ने ऐ मेरी हुमैरा ऐशा जल्दी नाल उठ मैनू पानी दा प्याला देओ ना पानी दा प्याला देओ ना नौजवानों जदों बंदे दा आखिरी वेला आउंदा वे ओनू प्यास बड़ी लग जांदी है आंदा मैनू पानी लब जावे थोड़ा जिहा पानी मिल जावे मेरे आका फरमांदे ने ऐ मेरी हुमैरा थोड़ा जिहा पानी दिओ ना मैनू मौत दियां बड़ियां तकलीफां हो रही ने रवायात दे अंदर आउंदा वे सैयदा अम्मी ऐशा ने एक प्याला रखिया वे ते मेरे नबी ने अपना सज्जा हाथ प्याले दे अंदर रखिया वे आका ने पानी लाया ते मेरे मुस्तफा अपनी पेशानी ते पानी लांदे ने सैयदा फातिमा खड़ियां ने ते रो के फरमांदियां ने हाय वाह करबा अबाहू अज मेरे बाबा नू किन्नियां तकलीफां हो रही ने धीआं दे कोलों बेटियां दे कोलों मां बाप दियां तकलीफां वेखियां नहीं जे जांदियां ऐ ते जड़ियां बेटियां होंदियां ने अक्सर मैनू फोन कर दियां आंदियां हजरत जी साडा अब्बू बीमार है दुआ जुमे अंदर करया रे साडी अम्मा बीमार है दुआ करया रे अल्लाह साडे बाप नू शिफावां दे दे बाप हॉस्पिटल दे अंदर होवे ते नुकरां दे अंदर लग के मैं बच्चियां नू वेखिया रोंदियां होंदियां ने अल्लाह साडा बाबा टुर गया सानू दलासे देने वाला कोई नहीं रहेगा अल्लाह साडा अब्बू टुर गया ते साडे नाल प्यार करने वाला कोई नहीं रहेगा बाप ही हुंदा रे जड़ी अपनी धीआं दी हर गल पूरी करदा रे ससुराल वाले ते दिल तोड़ के रख देंदे ने किते जहेज दे ताने किते मां बाप दी गरीबी दे ताने आ मेरे अबीरा दुआ करया कर जनाब दियां बेटियां जवान जदों तक अगले घर ना टुर जावन इन्हां दे बाप नू कुछ ना होवे बाप ही हुंदा वे आंदा मेरी धी दा निकाह होवे ना मैं सारियां दुनिया दियां चीज़ां अपनी बेटी दे कदमां दे अंदर रख देवांगा और मैनू एक गल याद आई है अकबर इलाहाबाद दे रहन वाला अकबर इलाहाबादी है ते ए आखिरी वेला अपनी बेटी दी शादी पिया कर दावे
अपनी बेटी दे बारे कहंदा वे आंदा सारी दुनिया दे अंदरों ओए समान इकट्ठा करो मैं अपनी बेटी नू जहेज देना चाहना वा ओए पता लगे अकबर इलाहाबादी दी बेटी दा निकाह होने वाला वे शायर बड़ा बड़ा मेरे अबीरा सारा दुनिया दा समान देता गया वे एदी डोली उठा के ससुराल वाले घर दे अंदर रखिए मेरे अबीरा चा बड़े ने मोहब्बत बड़ी है इना डोली तो कपड़ा हटाया ते अंदर मेरे मालिक दा फैसला अटल हो गया कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत मेरे अबीरा ये जरूरता नहीं जेवेंदी मैं बड़े बड़े बच्चियां नू वेखिया वे बाप जवानी अंदर दुनिया तो चला गया सारी जिंदगी अपने मां बाप दियां कबरां ते रो के गुजार देंदे ने सैयदा फातिमा दे अल्फाज फरमांदियां ने नौजवानों मैं तुहानू एक गल पिया दसना वा सैयदा फरमांदियां ने हाय बा काराबा अब्बा हदीस दे लफज फरमांदियां ने हाय वा काराबा अब्बाहू अज मेरे बाबा नू किन्नियां तकलीफां हो रही ने अज मेरे अब्बू किन्नी तकलीफ दे अंदर ने मेरे आका ने हाथ उठाया फरमांदे ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला अल्लाहुम्मा इंज मेरे नबी दा हाथ जमीन वाल झुके सैयदा फरमांदियां ने फातिमा इंज लगदा जिवें अज यतीम हो गई इंज लगदा जिवें आमिना दे लाल सानू जुदाइयां दे के ठुर गए ने हजरत अबू बकर नो पैगाम मिलिया जल्दी नाल अंदर आए ने इंज यमनी चादर मेरे नबी दे चेहरे ते इंज हटाई ते अबू बकर दियां अखां बरस गईयां मेरे अबीरा लोगो ए फैसला अगर अंबिया ते आया वे साडे ते भी ये मौत दियां करियां आके रहनियां ने हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दा गुलाम है आखिरी वेला मैं तुहाडे दिल ते एक गल लिखना चाहना मेरे आका दा गुलाम है आखिरी वेला वे ते रोम दियां आवाज़ां आ रही ने सारे करीब आ जांदे ने फरमाया अबू हुरैरा क्यों पे रोंदे हो फरमांदे ने आखिरी वेला ते मैनू इंज लगदा मेरी साह टुटदी जा रही है मैनू इंज लगदा जिंदगी मुकदी जा रही है और लोगों रब दा कुरान भी इहो ही कह रहा वे फरमाया फलौला इज़ा बलगतिल हुलको फरमाया जदों रूह हलक दे अंदर फस जाती है ना बंदे दी मेरे अबीरा मैं मंजर वेखिया हॉस्पिटल दे अंदर और नौजवान लेटिया होया ते मौत दा वक्त करीब है ते जड़ी रूह हलक दे अंदर फस गई है अपने अब्बे नू कहंदा अब्बा जी मैनू बचा लो मैं मरना नहीं चाहता मौत दियां बड़ियां तकलीफां ने अपनी मां दे तरले लैंदा मां मैनू बचा लै मैं मरना नहीं चाहता और सामने दुआवां वाला दरवाजा भी बंद हो चुके आवे और माफी वाला दरवाजा मेरे आका फरमांदे ने आखिरी वेला आवे अल्लाह तौबा वाला दरवाजा बंद कर देंदा रे और नौजवानों अपनी जिंदगी अंदर ही रब दे सामने आ जाओ और कदों तक गुनाह करदा रहेगा केड़े ज़लज़लियां दा इंतजार कर रहे हैं केड़े तूफानां दा इंतजार कर रहे हैं 3 दिन पहला सत्याने दी सर जमीन ते और शेखुल हदीस हजरत अब्दुल्ला छतवी रहमतुल्लाह अलैह अल्लाह उन्हां दी कबर नो जन्नत दा बाग बनावे अतीकुल्लाह सल्फी साहब दी अल्लाह कबर नो हद निगाह तक वसी फरमावे और बहुत बड़े आलमे दीन ने हजारां दी तादाद दे अंदर इनाम दे शागिर्द ने और रोजाना अल्लाह दा कुरान पढ़ाने वाले नबी दियां हदीसां पढ़ाने वाले मौत दा पैगाम आया वे ते दुनिया तो चले गए ये फैसला रब दा रे मेरे अबीरा ए मौत दा पैगाम हकीकत अंदर एक ना एक दिन अटल हो के रहना अबू हुरैरा रोंदियां फरमांदे ने मैं मौत आने वाली है मेरा लंबा सफर है मैनू नहीं पता मैनू जहां
जहन्नम अंदर भेजा जाएगा या जन्नत के अंदर भेजा जाएगा। सफर लंबा है, नेकियां बड़ियां थोड़ियां ने मेरे कोल, और जिन्ना नबी पिछे नमाज़ां पढ़ियां ने अपनी आखरत नूं याद करके हजरत अबू हुरैरा रो रहे ने। नौजवाना सी याद ही नहीं करते, आंदे ने हजरत जी वेखी जाएगी मौत आएगी, मेरे अबीरा रब दा फैसला एक दिन अटल हो जाना में। कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत, अरबी दा एक शायर तर्जमानी कर गया, आमदा अल मौतु कद हुन कुल्लु नफ्सिन शारिबुहा। अल मौतु अरबी जुबान है, इहदा तर्जमा मैं पंजाबी अंदर सुनाना कहंदा अल मौतु कद हुन कुल्लु नफ्सिन शारिबुहा वल कब्रु बाबुल कुल्लु नफ्सिन दाखिलुहा। फरमान लगे मौत एक ऐसा जाम है जेड़ा हर इंसान ने पी के रहना। कब्र एक ऐसा दरवाजा है जिदे अंदर हर इंसान ने गुजर के रहना। और नौजवाना अजाना सुन के दुकानदारियां करने वाले, अजाना सुन के मोबाइल अंदर रात गुजारन वाले, अजाना सुन के बच्चे अंदर बैठा रहना, अजाना सुन के तेनों हया नहीं आउंदी कि रब दा बुलावा आया। मुअज्जन हय्या अलल सलात दियां आबादां, हय्या अलल फलाह दियां आबादां, पीरां दे कोल जाके कहना दुआ करो मैं कामयाब हो जावां। मुअज्जन 5 टाइम मसीतां अंदर बैठ के कहंदा हय्या अलल फलाह, आओ कामयाबी दी तरफ। इधर नहीं आउंदा उधर दुआवां करान वास्ते जाना है। ओए नौजवानों ए जिंदगी लंघदी जा रही जे, हो सकदा है आखिरी सदी होवे कि क़यामत दियां सारियां निशानियां तकरीबन पूरियां हो चुकियां ने। ए बलोचिस्तान दे इस इलाके दी तरफ आओ बदल जेड़ा बदल फटन दी वजह तो सैलाब आया। एक क़यामत दी निशानी नबी पाक अलैहि सलाम ने 1400 साल पहले दसी है। बदल फट जाएंगे, सैलाब अंदर लोग रुड़ जाएंगे। ए साडी जान ते नहीं बनी और जिन्हां दे प्यारे टुर गए दुख भी ओही जान दे जे, तकलीफां भी दिल ते चोटा उन्हां दियां लगदियां दे। कदों तक रब दियां नाफरमानियां करेगा? केड़ा बंदा इस मजलिस अंदर ऐसा बैठा जड़ा कवे हजरत जी मैं 1 घंटे दा सजदा पूरी जिंदगी अंदर कीता, 60 साल गुजर गए, 50 साल गुजर गए, एक सजदा भी तेरा 1 घंटे दा नहीं होएगा। एक बार भी तू अल्लाह दे कोलो 1 घंटा रो के दुआ नहीं मंगी होएगी। रब ने जिस्म दिता, रब ने जवानी दिती, अल्लाह पाक दियां नाफरमानियां करना फिरना में गुरूर तकबर मैं गुजरा, मैं जाटा, मैं फलावा, साडी बरादरी वर्गा कोई नहीं। कब्रां सारे आमदियां बराबर ने। जा किसे कब्रस्तान अंदर आवाज दे गुजराम दा कब्रस्तान अलग नहीं दे, बड़े बड़िया तुकना मुगलां दा कब्रस्तान अलग नहीं दे। कब्रस्तान अंदर जाना सब ने बराबर जाना। जितनी जगह अमीर नू मिलनी है उतनी जगह गरीब नू मिलनी है। ए रब दा फैसला है। ए जिंदगी है मैं अल्लाह दा वास्ता दे के कहना किन्नी देर रब दियां नाफरमानियां करनियां। ए वक्त अज ही रब दे सामने आ जा। अल्लाह मैं जानी हाँ, अल्लाह मैं शराब पींदा रहा, अल्लाह मैं फलां गुनाह, सारे गुनाह रब दे सामने रख दे। मेरा बादशाह कहंदा तेरे आउन अंदर देर है, मेरे माफ करन अंदर देर नहीं हो सकती। अल्लाह के दुआ है अल्लाह सानू अपनी मौत दी फिक्र करम दी तौफीक अता फरमाए। मेरे पैगंबर दे सलाम तो वसलाम नो सवाल करने वाले ने आखिया अल्लाह दे नबी बेहतर बंदा कौन है? फरमाया जिदा अखलाक बेहतर है। फिर सवाल करने वाले ने आखिया समझदार कौन है? आका फरमांदे ने जेड़ा अपनी मौत नू याद रखदा, अपनी कबर नू याद रखदा, हकीकत अंदर ओ समझदार है। अल्लाह के दुआ है अल्लाह सानू सारियां नू मौत ते आउणी है। अल्लाह कलमा पढ़ दिया दुनिया तो लै जाए, अल्लाह बुरी मौत तो महफूज फरमाए, जिंदा रखे इस्लाम ते। अल्लाह साडा खात्मा ईमान ते फरमा देवे। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि।